اللہ تعالی فرمانیت قرآن مجید توکا، کل نفس ذائقة الموت ثم الینا ترجعون۔ ہرچ نفسا موت مزا چشگی گنت، پدا منی نیمگا شما واپس بیت و کائیت۔ دگہ جاگے اللہ تعالی فرمائنیت، وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، ہچ انسان واسطہ من دائمی زندگی مقرر نہ کتا۔ اگاں تئی سرا موت بیت زاناں اے پشت کپاں، یعنی ایشانی سرا ہم موت کئیت۔ اللہ تعالی فرمائنیت، واتقوا یوما ترجعون فیہ الی اللہ۔ بترس چہ ہما روچا کہ شما اللہ نیمگا واپس بیت و کائیت۔ جبریل علیہ السلام اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اور گوشتی، اے محمد صلی اللہ علیہ وسلم، دنیا توکا تو ترے ہمچو زندگ ببے، یک روچی موتا ضرور آئیگی گے۔ ہر کسا لوٹے دوست بدار، محبت بکا، یک روچی ترا آئیا چے ضرور جدا بیگی گے۔ او ہرچ عملے کنے بکا، آئیے ترا بدلا رسیت۔ اللہ تعالی موت وقتا اے ڈولا بیان کنت، کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق۔ ہرگز نہ، وہدے کہ روح گٹا کئیت و رسیت، گڑا گوشنت کہ طبیب کجے؟ گڑا آ وقت زانت کہ نی جدائی وقت اتکا رستا۔ وتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ گڑا آ وقتا کونڈ گوں کونڈا ہور بیت، مرچی ترا وتی رب نیمگا روگی گے۔ دگہ یک جاگے اللہ تعالی فرمائنیت، فلولا اذا بلغت الحلقوم، وہدے کہ روح گٹا کئیت و رسیت، وانتم حینئذ تنظرون، گڑا وقت شما چارگا بے۔ ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ او ما نزدیک تریں آئیا چے چہ شما، بلے شما نگندے۔ فلولا ان کنتم غیر مدینین، اگاں واقعی شما کسی زیر دست نہ ئے، ترجعونها ان کنتم صادقین، گڑا اشی روحا واپس بکنے اگاں شما راست گشوکے۔ کافرانی سکرات موت بارہ اللہ تعالی فرمائنیت، ولو تری اذ الظالمون فی غمرات الموت، او اگاں شما ہما وقتا بگندے وہدے کہ ظالم موت سختیانی توکا بینت، والملائکۃ باسطو ایدیہم اخرجوا انفسکم، او فرشتہ وتی دستا شہار دیاں کہ درکاں وتی جانا، الیوم تجزون عذاب الہون، مرچی شمے بدلا دردناکی عذابی، بما کنتم تقولون علی اللہ غیر الحق، اے ہما سببا کہ شما اللہ سرا دروگی گپ و حبر ہڈ کتا۔ وکنتم عن آیاتہ تستکبرون۔ اور اللہ ءِ نشانیانی سرا شما تکبر کتا۔ دگہ یک جاگے اللہ تعالی فرمائنیتے، ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق۔ او اگاں تو ہما وقتا بگندے، وہدے کہ فرشتہ کافرانی روحا قبض کننت، کہ آ جننت کافرانی دیما و سرینا و گوشنت بچشت سوچگے عذابا۔ ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد۔ اے شمئے وتی دستانی کتگیں و دیم داتگیں اعمالانی سببے۔ و اللہ وتی بندیانی سرا ظلم نکاں۔ اور مومنانی بارہ اللہ تعالی فرمائنیتے، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا۔ او ہماہاں کہ گوشت، مئے رب اللہ انت، پدا ہمے گپ ءِ سرا قائم بیتاں۔ تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا۔ آہانی واسطہ ایر کپنت فرشتہ، او گوشنت مترسے و پریشان مبے، وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ او شمارا جنت یعنی بہشت خوشخبری دے کہ ہمائی شمارا وعدہ کنگ بیتا۔ نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة۔ ما شمئے دنیائے زندگی توکا دوست و ہمراہ بیتگیں و آخرتا ہم شمئے دوست و ہمراہ انت۔ ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون۔ و شمئے واسطہ ہست انت ہرچی شمئے دل بکشیت، و شمئے واسطہ ہست انت ہرچی شما بلوٹے۔